السلام علیکم سوہݨے سڄݨو، سوہݨا مٹھڑا من بھاوݨا پروگرام وسیب رنگ گھن تے عارف ملغاݨی۔ وسیب رنگ ݙیکھݨ آلے دیس پردیس ٻیٹھے ہوئے سبھے سڄݨیں کوں ایں من بھاوݨے پروگرام وچ آکھے ست بسم اللہ۔ شالا وسدے رہو، آباد تے شاد رہو۔ تساں سڄݨیں کوں شالا تتی وا نہ لڳے، دشمن دا وار خطا ہووے، شالا جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ سڄݨو، وسیب رنگ ہک ادبی ثقافتی پروگرام ہے اور ایں پروگرام وچ اساں سرائیکی ادب و ثقافت دے سبھے رنگیں کوں سنڄاݨ ݙیوݨ دی کوشش کریندے ہیں۔ اڄ دی ٻجھارت پیندا پیاں۔ اڄ دی ٻجھارت ہے: اچا پپل چھاترو، ہیٹھ بہاول کھوہ، اوتری ݙیندی شارتاں تے نہیں منیندا روح۔ ولا ہک دفعہ ݙسا ݙیواں: اچا پپل چھاترو، ہیٹھ بہاول کھوہ، اوتری ݙیندی شارتاں نہیں منیندا روح۔ اے اڄ دی ٻجھارت ہے سڄݨو۔ محفل دے وچ اکھاݨاں وی شامل ہوسن، جینکوں اساں سیاݨی دیاں ڳالھیں آہدے ہیں۔ تہاݙے پسندیدہ شعراء کرام دا کلام وی محفل دا حصہ ہوسی۔ تے سڄݨو، ایں ویلے میں اڄ دی محفل دے میزبان فنکار دی سنڄاݨ آلے پاسے آندا پیاں۔ تہاݙی طرفوں، اپݨی طرفوں، وسیب رنگ دی پوری ٹولی طرفوں انہیں کوں ست بسم اللہ آکھسوں۔ سڄݨ آون، اکھیں ٹھرن، اڄ لنگھ ہن، ساݙا ماݨ ودھائے نے۔ وݙی خوشی اوں ویلے تھیندی ہے جیں ویلے اساں نویں رنگ دے نال تہاݙی خدمت وچ حاضر تھیندے ہیں۔ مطلب اے ہے کہ او ساݙے دل دی ہک آس پوری تھیندی ہے، حسرت پوری تھیندی ہے کہ اساں اپݨی دھرتی دے ہک نویں چہرے کوں وسیب ٹیلی ویژن دی سکرین دے اتے تساں سڄݨیں کوں ݙکھیندے پئے ہیں اور انہیں دا سریلا رنگ تہاݙے ناویں کریندے ہیں۔ سڄݨو، میں اڄ دے میزبان فنکار کوں محبتاں پیش کریساں اور اڄ دے میزبان فنکار دا تعلق ضلع مظفر ڳڑھ دے نال ہے، علاقہ ہے غازی گھاٹ اور سوہݨا مٹھڑا من بھاوݨا ناں ہے۔ جناب آصف خان سوراݨی صاحب کوں محبتاں پیش کریندے ہیں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے آصف بھائی؟ ٹھیک ہیوے؟ خوش ہیوے؟ دعا۔ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ اللہ دا کرم، وݙا احسان ہے۔ علاقہ تہاݙا ٹھیک ہے سئیں؟ زبردست۔ عید ٹھیک گزر ڳئی ہے سئیں؟ اللہ دے حکم نال۔ ماشاءاللہ۔ تہاݙے علاقے تے بڑیاں چساں ونڄن سئیں، وساکھیاں شساکھیاں۔ جی، وساکھیاں۔ لیکن ایں دفعہ تاں اساں عید بڑی سادگی دے نال منائی ہے اور جشن آزادی وی تہاکوں پتہ ہے بڑی سادگی دے نال۔ جشن آزادی دا ݙیہاڑا تے اساں منسوب کیتے یوم یکجہتی کشمیر۔ صحیح۔ مطلب اے کشمیری مسلمانیں دے نال جیڑھی زیادتی تھیندی پئی ہے، اوں حوالے نال مطلب اے ساݙی گورنمنٹ نے، حکومت پاکستان نے اور پاکستان دی عوام نے اے ہک متفقہ اے صلاح ٻدھی ہے کہ ایں ݙیہاڑے کوں، 14 اگست دے ݙیہاڑے کوں اساں یوم یکجہتی کشمیر مناؤں۔ اور 15 اگست کل دا ݙیہاڑا، خمیس دا ݙیہاڑا، او انڈیا دا یوم آزادی ہے، لیکن اساں اوکوں یوم سیاہ دے طور دے اتے منائے سے۔ تے کیونکہ جیڑھے سیاہ دھندے ہن انڈیا دی حکومت دے، مطلب جیڑھے ظلم ہن مسلماناں دے اتے، اتنے ݙینہہ کولوں جیڑھا کرفیو ہے، اوندی پرزور مذمت کریندے ہیں اور حکومت پاکستان دے اقدامات ہن جیڑھے ہݨ تاں سلامتی کونسل دے وچ وی مطلب اے معاملہ اٹھا ݙتا ڳئے اور اجلاس وی میرے خیال ہے طلب کر ݙتا ڳئے۔ جی، جی۔ پتہ نہیں کیڑھی ڈیٹ طے تھئی ہے۔ بہرحال، اچھے اقدامات ہن گورنمنٹ دے اور پہلی واری ایں تھیندا پئے کہ بھئی حکومت، پاک فوج، عوام ہکے پیج دے اتے۔ ویسے وی جݙاں وی ساݙے ملک دے اتے کہیں قسم دا کوئی اوکھ ہے تے اوں اوکھ دے وچ اساں پورا ملک، پوری عوام، پوری قوم اساں واقعی کٹھے تھی ویندے ہیں اور دشمن دے ناپاک جیڑھے عزائم ہوندن انہیں کوں ملیا میٹ کر ݙتا ویندے، انہیں دے عزائم کوں۔ تے سڄݨو، اساں اڄ دے میزبان فنکار دی سنڄاݨ تہاکوں کروائی ہے اور انہیں دے نال جیڑھے اڄ سڄݨ سازیں دے اتے محفل کوں ساز کریسن، انہیں دی سنڄاݨ کرویندے پئے ہیں، وسیب دی ریت کوں نبھیندے پئے ہیں۔ اڄ طبلے دا ورتاوا ورتیسن، خوبصورت آرٹسٹ ہن جناب استاد ریاض صاحب۔ اور ڈھولک دا ورتاوا ورتݨ سانگے ساݙے نال موجود ہن، ضلع مظفر ڳڑھ، بصیرہ قلندرانی دے نال تعلق ہے، جناب منشو بلوچ صاحب۔ واہ واہ۔ سڄݨو، اڄ کی بورڈ دا ورتاوا ورتݨ سانگے ساݙے نال موجود ہن خوبصورت آرٹسٹ ملتان دی دھرتی تے جناب ظفر علی خان۔ اللہ پناہ ݙیوائے ݙکھاں دی بھیڑ کنوں، من کھٹو ویر کنوں، لوبھی فقیر کنوں، فخرائے امیر کنوں، دودل دبیر کنوں، پھٹے خمیر کنوں، اݨ چتے تیر کنوں اتے سکے سر دے چیر کنوں۔ سڄݨو، اڄ ذوالحج دی 14 تاریخ تھی ڳئی ہے اور اگست مہینے دی اڄ 16 ہے۔ ݙیہاڑا میں تہاکوں پہلے ݙسیا، اڄ جمعے دا ݙیہاڑا ہے اور بدرہ مہینے دی اڄ 2 تاریخ ہے۔ سیاݨے دی مثال ہے، بدرہ بدرہ بد بلا، وت وی ساوݨ ہووے ہا۔ اے اُک دا مہینہ ہے اور ایں مہینے دے وچ وی حکمت ایہو کجھ آہدی ہے کہ انہیں ݙو مہینے ساوݨ تے بدرہ دے مہینے دے وچ زیادہ کولوں زیادہ تساں تڑ کرو، دھاوو، غسل کرو، مطلب تہاݙے جسم دے اتے ٹھڈے پاݨی دا ونڄݨ بہت ضروری ہے۔ او چاہے تساں کوئی ٹیوب ویل they اتے، کوئی سوئمنگ پول دے اتے ونڄ کے ساوݨی مناؤ، دھاوݨی مناؤ، یا تساں اگر نہر دریا آلے پاسے ونڄو تو کوشش کریسو کہ گوݙے جیݙا پاݨی ہووے، زیادہ وݙے پاݨی آلے پاسے ونڄݨ دی کوئی ضرورت کوئی نی۔ یا کوئی مگا لوٹا چاتی ڳیا، کندھی دے اتے ٻہہ ڳیا تے ایویں بھرکایا، نظام کتاب۔ لیکن انہیں ݙو مہینے دے وچ کیونکہ تہاݙے جسم دا جیڑھے پسینہ ہے، پگھر ہے، او خارج تھیندے، نمکیات خارج تھیندن، کیلشیم دی کمی تھی ویندی ہے اور کیلشیم دی کمی کوں پورا کرݨ سانگے خاص طور دے اتے ساکوں سبزیاں دا وی، فروٹیں شروٹیں دا، جیڑھے ساوے فروٹ ہن، مطلب خشک میوہ جات نہ، جیڑھے سچل ساوے فروٹ ہن، انہاں دا استعمال وی ضروری ہے۔ کیلشیم دا وی استعمال ٻہوں ضروری ہے، کیلشیم دی کمی کوں پورا کرݨ۔ اور اصل جیڑھی ڳالھ ہے، او حکمت جیڑھا کجھ آہدی ہے کہ بھئی تساں کشے وی نہ کرو تے ساوݨ بدرہ خوب نہاوو، اسوں کچے تھولا کھاوو، ول طبیب مول نہ جاوو۔ مطلب چیتر وساکھ گھمو، ڄیٹھ ہاڑ سمو، ساوݨ بدرہ خوب نہاوو، اسوں کچے تھولا کھاوو، ول طبیب مول نہ جاوو۔ منگھر پوہ بھا سیکو تے ماہ ماہ پھڳݨ بھا کوں ݙیکھو۔ سڄݨو، وت ٻیا ہک المیہ ہے، او اے ہے کہ میں اے چیزاں ݙسیندا تے ٻیٹھا ہاں، لیکن تہاکوں چنڳیاں ضرور لڳدن۔ لیکن ساݙے سڄݨیں کوں، ٻہوں سارے سرائیکی لوکیں کوں انہیں مہینے دی ترتیب نہیں آندی، انہیں مہینے دے ناں نہیں آندے، جبکہ اے ساݙی ٻولی دا حصہ ہن، ساݙی زبان ہے، ساݙی ٻولی ہے، اور عام روٹین دے وچ ایکوں اساں ٻولیندے ہیں، الویندے ہیں، اور انہیں لفظیں دے وچ وی، انہیں مہینے دے ناویں دے وچ وی تہاݙے زندگی دے صحت دے راز موجود ہن۔ تے سڄݨو، میں جیویں پہلے تہاکوں ترتیب سمجھائی ہے، یقیناً ولا پروگرام کوں ریپیٹ ݙیکھسو تساں، ولا ݙیکھسو، ولا تساں ایکوں یوٹیوب دے اتے ݙیکھسو، ایہے ڳالھیں سݨسو تساں۔ لیکن اگر میں اے ترتیب تہاکوں نہ ݙسائی تے ول سوچیسو ٻیٹھے کہ پتہ نہیں چیتر کیا ہے، وساکھ کیا ہے، ڄیٹھ کیا ہے، ہاڑ کیا ہے، ساوݨ کیا ہے، بدرہ کیا ہے۔ میں ݙسا ݙینداں کہ سرائیکی مہینہ مارچ کولوں شروع تھیندے اور مارچ دا مہینہ سرائیکی دے وچ اساں چیتر کوں آہدے ہیں، چیتر کولوں شروع تھیندے، چیتر دا مہینہ مارچ ہوندے اور اپریل وساکھ ہے اور ڄیٹھ دا مہینہ، ڄیٹھ اساں مئی دے مہینے کوں آہدے ہیں، ہاڑ دا مہینہ جون ہے اور ساوݨ جولائی ہے، بدرہ اگست ہے اور ستمبر اسوں دا مہینہ ہے، اکتوبر کتیں دا مہینہ ہے، منگھر نومبر دا مہینہ ہے، پوہ دسمبر دا مہینہ ہے، ماہ ماہ جنوری دا مہینہ ہے، پھڳݨ فروری دا مہینہ ہے۔ اور فروری دے وچ سرائیکی مہینے دا اختتام ہے، اور آغاز منڈھ مارچ دے مہینے کولوں ہے، اور مارچ کوں اساں چیتر آہدے ہیں۔ چیت، وساکھ، ڄیٹھ، ہاڑ، ساوݨ، بدرہ، اسوں، کتیں، منگھر، پوہ، ماہ ماہ، پھڳݨ۔ ایویں ݙیہاڑیں دے ناں ہن۔ اساں مطلب جیویں سرائیکی دے ݙیہاڑیں دے ناں ہن، او انہیں ترتیبیں کوں اساں مروڑ چھوڑے، ملو چھوڑے، ختم کر چھوڑے۔ اور اڄوکے دور چ اساں آہدے ہیں بھئی ہفتہ ہے، اتوار ہے، سوموار ہے، منگل ہے، بدھ ہے، جمعرات ہے، جمعہ ہے۔ سرائیکی دے جیڑھے ݙیہاڑے ہن، او ہے چھݨ چھݨ، ہفتے کوں اساں آہدے ہیں چھݨ چھݨ، اتوار کوں آہدے ہیں آݙت، سوموار سنوار آہدے ہیں، منگل کوں منگل آہدے ہیں، ٻدھ کوں ٻدھ آہدے ہیں، اور جمعرات دے ݙیہاڑے کوں اساں خمیس آہدے ہیں، اور جمعے کوں اساں زمعہ آہدے ہیں۔ کیویں؟ چھݨ چھݨ، آݙت، سنوار، منگل، ٻدھ، خمیس، زمعہ۔ چھݨ چھݨ اے چھݨکار وے میں کیویں کتاں، آݙت اے اݙوار وے میں کیویں کتاں، سنوار پیریں دا وار وے میں کیویں کتاں، منگل ہے منگوار وے میں کیویں کتاں، ٻدھ ہے ٻدھوار وے میں کیویں کتاں، خمیس ہے منگوار وے میں کیویں کتاں، خمیس پیریں دا وار وے میں کیویں کتاں، جمعہ ہے ذمہ وار وے میں کیویں کتاں۔ او جو آکھن نا، ایندے اتے چرخہ لاتھے تھی، سامݨے تہاکوں نظردا پیا ہوسی چرخے دے اتے۔ پراݨے ویلے دی ڳالھ ہے، مطلب ہے، کوئی ہوسی ہݙ حرام انسان ہوسی، جیڑھا کم دا نہ کار دا تے سناں دڳا ڄال دا، مطلب ہے کوئی کم کار جیڑھا نہ کریندا ہوسی، نکما ہوسی، اوکوں جو آکھے نے کہ اے توں کپاہ کت، تے پچھے اوں آکھے کہ بھئی اڄ تے چھݨ چھݨ ہے، میں چھݨ چھݨ ہے چھݨکار میں کیویں کتاں۔ ݙوجھے ݙینہہ اوکوں آکھے نے اڄ کت، اوں آکھے آݙت ہے اݙوار وے میں کیویں کتاں۔ تریجھے ݙینہہ آکھے نے چلو اڄ تے سنوار ہے، اڄ تے کت، اوں آکھے سنوار پیریں دا وار وے میں کیویں کتاں۔ اوں آکھے اڄ تے منگل ہے، اڄ تے کت، اوں آکھے منگل ہے منگوار وے میں کیویں کتاں۔ ایویں ہفتہ ٹپ ڳئے، لیکن او اونویں دا اونویں رہ ڳئے۔ جیویں اڄوکے دور دے وچ ساݙی اکثریت، ساݙی جیڑھی نسل ہے، او کم کولوں ذرا پرہیز کریندن، محنت کولوں پرہیز کریندن۔ سڄݨو، چھوٹے جیہے بریک تے ڄلدے پئے ہیں اور محنت کولوں ہی ولا ڳالھ اڳوں تے ٹریسوں، تہاݙے کولوں وتھ منگدے ہیں۔ جی سڄݨو، بریک مکے وے کوں اپڑیے، تہاݙی خدمت وچ ولا حاضر تھی ڳئے سے۔ میں ڳالھ کوں محنت کولوں چھوڑیا، اتھاؤں کوں ولا جڑیسوں، لیکن ایں ویلے تہاݙی تانگھ مکیندے پئے ہیں، محفل کوں سریلا رنگ بخشیندے پئے ہیں اور مہمان فنکار جناب آصف خان سورانی صاحب اڄ دی محفل دا پہلا سریلا رنگ تہاݙے ناویں کریسن۔ سئیں آصف بھائی، کیا پیش کریندے پئے ہو پہلے پہلے؟ گیت ہے یاری جتھاں لینے لا، ساݙا اللہ وارث ہے۔ واہ واہ واہ۔ دل سوچ سمجھ کے ڳالھ کریں، اتھاں قلم دے قاری آئے ٻیٹھن۔ غلطیاں پپلیں نال وی چݨ گھنسن۔ استاد لکھاری آئے ٻیٹھن۔ پکھی وانگ متاں پھڑکار کریں، چا ظلم دی گاری آئے ٻیٹھن۔ بے چین متاں پرواز کریں، چودھار شکاری آئے ٻیٹھن۔ عرش توں ڈھٹھاں تے چایا کہیں، بے درد لوکاں الایا کہیں۔ اوئے مر ڳیا اسلم دریا دی مݨ تے، پاݨی وی نالا پلایا کہیں۔ یاری جتھاں لیندے لا، ساݙا اللہ وارث ہے۔ یاری جتھاں لیندے لا، ساݙا اللہ وارث ہے۔ جے تیں ڳول کیتے، او جے تیں ڳول کیتے ٻیا، ساݙا اللہ وارث ہے۔ جے تیں ڳول کیتے ٻیا، ساݙا اللہ وارث ہے۔ جو نکھڑ تاں رشتے دار چھوڑی ڳئے، ایݙی سیت ہریے ہوئے سارے یار چھوڑی ڳئے۔ توں جو نکھڑ تاں رشتے دار چھوڑی ڳئے، ایݙی سیت ہریے ہوئے سارے یار چھوڑی ڳئے، ایݙی سیت ہریے ہوئے سارے یار چھوڑی ڳئے۔ جے کرنیں توں جدا، جے کرنیں توں جدا، ساݙا اللہ وارث ہے۔ جے کرنیں توں جدا، ساݙا اللہ وارث ہے۔ جے تیں ڳول کیتے، او جے تیں ڳول کیتے ٻیا، ساݙا اللہ وارث ہے۔ سر منگتا تیݙے کیتے حاضر ہاں میں، میں بدل ٻیا او ناظر ہاں میں۔ سر منگتا تیݙے کیتے حاضر ہاں میں، میں بدل ٻیا او ناظر ہاں میں۔ جے رولیندیں توں رولا، جے رولیندیں توں رولا، ساݙا اللہ وارث ہے۔ جے رولیندیں توں رولا، ساݙا اللہ وارث ہے۔ جے تیں ڳول کیتے، او جے تیں ڳول کیتے ٻیا، ساݙا اللہ وارث ہے۔ یاری جتھاں لیندیں لا، یاری جتھاں لیندیں لا، ساݙا اللہ وارث ہے۔ یاری جتھاں لیندیں لا، ساݙا اللہ وارث ہے۔ جے تیں ڳول کیتے، او جے تیں ڳول کیتے ٻیا، ساݙا اللہ وارث ہے۔ جے تیں ڳول کیتے ٻیا، ساݙا اللہ وارث ہے۔ جے تیں ڳول کیتے ٻیا، ساݙا اللہ وارث ہے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے مشہور زمانہ گیت، یاری جتھاں لیندیں لا، ساݙا اللہ وارث ہے۔ جے تیں ڳول گھدے ٻیا، ساݙا اللہ وارث ہے۔ اور ہک ٻیا وی گیت بڑا مشہور زمانہ کلام ہے کہ جیندا کوئی وی نہیں ہوندا، اوندا اللہ ہوندا ہے۔ ایسی اے کلام ہے تہاݙے کولوں؟ جیندا کوئی وی نہیں ہوندا، اوندا اللہ ہوندا ہے۔ جیندا کوئی وی نہیں ہوندا، اوندا اللہ ہوندا ہے۔ رکھ اللہ تے بھروسہ، ترسلا ہوندا ہے۔ جیندا کوئی وی نہیں ہوندا، جیندا کوئی وی نہیں ہوندا۔ اے وی بڑا سوہݨا کلام ہے۔ اور اے رلدا ملدا ہے۔ اتھاں ہی اللہ وارث، جیندا کوئی وی نہیں ہوندا، اوندا اللہ ہوندا ہے۔ رکھ اللہ تے بھروسہ، ترسلا ہوندا ہے۔ اے ایمان دی مضبوطی دی ڳالھ ہے کہ جیڑھے اللہ دی ذات دے اتے بھروسہ رکھدن، او کݙاہیں جیندے جہان دے اتے کہیں وی موڑ دے اتے او ناکام نہیں تھی سڳدے۔ جتھاں ایمان دی کمزوری آ ویندی ہے، اتھاں انسان مار کھا ویندے۔ ایں جڳ تے اینجھا حساب تھی ڳئے، لڳی کوں پالݨ عذاب تھی ڳئے۔ ایں جڳ تے اینجھا حساب تھی ڳئے، لڳی کوں پالݨ عذاب تھی ڳئے۔ جݙاں دی لالچ جوان تھئی اے، وفا دا خانہ خراب تھی ڳئے۔ اور سڄݨو، اے واقعی حقیقت ہے کہ لالچ بری بلا ہے۔ کتابیں دے وچ پڑھدے ہاسے، نکڑے ہوندے ہاسے، کہانیاں پڑھدے ہاسے، پیاسے کوے دی کہانی پڑھدے ہاسے۔ اڄ کل دور حاضر دے وچ ہک سرائیکی قصہ میں سݨویندا رہنداں تہاکوں، کاں تے چڑی آلا۔ او اوندے وچ وی کاں لالچ کریندے، چڑی دے ٻچیاں کوں کھاوݨ دی کوشش کریندے، آخر ݙاتری دے نال ݙو ٹوٹے تھی ویندے، کٹیج ویندے۔ اے اڄ توں مطلب 30، 35 سال پہلے کوئی رشوت دا دور کوئی نہ ہا، کوئی زمانہ کوئی نہ ہا۔ رشوت دی سرائیکی ہے وڈھی، وڈھی۔ میکوں یاد ہے کہ اگر کوئی علاقے دے وچ کہیں کوں پتہ لڳ ونڄے ہا کہ فلانا مطلب وڈھی گھندے، رشوت گھندے، تے پورے علاقے دے لوگ اوندے نال سوشل بائیکاٹ کر ݙیندے ہن۔ مطلب اوندا ورت ورتا ختم کر ݙیندے ہن، اوندے نال الا ٻول ختم کر ݙیندے ہن۔ اوکوں ایں چیز دے اتے مجبور کر ݙیندے ہن کہ بھئی او اپݨی غلطی کوں پلے پاوے اور تہیہ کرے کہ بھئی میں آئندہ اے رشوت خوری آلا کم بالکل نہ کریساں۔ لیکن جیویں جیویں ٹیکنالوجی ترقی کیتی ہے، اونویں اونویں رشوت دا بازار وی ݙاڈھا تتا تھئے، ݙاڈھا گرم تھئے۔ اور پوزیشن اے آ تھئی ہے کہ ہݨ تاں اگر کہیں ڈاکٹر کولوں نمبر گھنݨ ای تساں ونڄو پرائیویٹ ہسپتالیں دے وچ وی، تے جیڑھا اوندا ٻاہروں ٻیٹھا ہوندے کارندہ، اوکوں وی اگر کوئی کشے تھوڑی ٻاڑی لوا چھوڑے تے نمبر او وی اڳوں پچھوں کر ݙیندے کہ بھئی آ ایندا نمبر پہلے تے ایندا بعد وچ ہے۔ مطلب آکھݨ دا ہے کہ بھئی ہر مکتب فکر دے انسان دے وچ، ساݙے معاشرے دے وچ رشوت ایں رچی ہے، ایں رچی ہے کہ جیویں کشے خون دے وچ رچ ویندی ہے۔ اور ایں ویلے الحمدللہ، موجودہ حکومت دے وچ، موجودہ دور دے وچ ایں چیز دے اتے بڑا سختی دے نال قابو پاوݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ اور جب تک اساں لوگ خود اپݨے آپ نال مخلص نہ تھیسوں، اس وقت تک ہک سکھݨی حکومتاں کیا کر سڳدن؟ ساکوں آپ کوں، اپݨے اندر کوں بالکل شفاف کرݨا پوسی، اپݨے دل کوں شفاف کرݨا پوسی۔ اور جیڑھے ویلے دل دے اندر شفافیت آ ویسی تے دماغ تہاݙا اونویں شفاف سوچیسی، اچھا سوچیسی۔ تے کر بھلا تے ہو بھلا، جے جھاں رہیسو، اوہو جھاں چیسو۔ سڄݨو، چھوٹے جھے بریک تے ڄلدے پئے ہیں، تہاݙی خدمت اچ ول تھیندے ہیں حاضر۔ جی سڄݨو، بریک مکی ہے، تہاݙی خدمت اچ ول حاضر تھی ڳئے سے۔ اور ڳالھ چلدی پئی ہے شفافیت دی، ایمان دی مضبوطی دی، ڳالھ چلدی پئی ہے کہ رشوت خوری نہیں ہوݨی چاہیدی اور انسان کوں انسان دے کم آوݨا چاہیدے۔ اور ڳالھ چلدی پئی ہے سچ دی، کیونکہ جیڑھے ویلے انسان اپݨے اندر سچ گھن آسی، اوں ویلے کوڑ آپے منہ کر ویسی، پاسا کر ویسی۔ جیڑھے ویلے سچ آ ویسی تے ہر رنگ سچا ہوسی۔ کہیں قسم دے، مطلب، ݙو نمبری انسان دے دل دماغ دے وچ نہیں آ سڳدی۔ اتھاں کہیں کوں ماݨ وفاواں دا اتے کہیں کوں ناز اداواں دا، اساں پیلے پتر درختاں دے، ساکوں راہندے خوف ہواواں دا۔ ڳالھ سچ دی چلدی پئی ہئی۔ او آہدن نا، سچ سچ ہے، کوڑ کوڑ ہے، اتے کوڑ دے منہ وچ دھوڑ ہے۔ دل وچ ہووے سچ، بھاویں ڳلی تے کھڑا نچ۔ انسان خطا دا پتلا ہے، غلطی، کوتاہی، مطلب، تھی ویندی ہے انسان کول، لیکن کوڑ نہیں مارݨا چاہیدا، انسان کوں سچ الواوݨا چاہیدے۔ ہک کوڑ کوں سچ ثابت کرݨ سانگے، ہک کوڑ کوں سچ ثابت کرݨ سانگے 100 کوڑ مارݨا پوندے، ول وی او کوڑ سچ ثابت نہیں تھی سڳدا۔ ایں واسطے جیڑھی وی انسان اپݨے اندر سچ گھن آسی تے زندگی سچی تھی ویسی۔ آؤ ول پچھدے ہیں آصف خان سوراݨی صاحب کولوں کہ او ایں ویلے کیڑھا رنگ تہاݙے ناویں کرݨ آلن۔ ہیں سئیں، کیا پیش کریندے پیو؟ میں سئیں گیت پیش کرݨا چاہنداں، میکوں سچی سچی ݙس ڈھولا ڳالھ وے، کل فوٹو تے چھکائے کیندے نال۔ مطلب، اے ڳالھ سلڑی آئی ہے، میں سچ دی ڳالھ کریندا ٻیٹھا ہاں نا، تے کمال کیتے وے سئیں، واہ واہ۔ تیکوں قسماں وعدے معاف کیتے، ونڄ سہرے پا ساݙا رب وارث اے۔ ساکوں مونجھ مونجھاری ہک پاسے، ونڄ سیج سہا ساݙا رب وارث۔ ساکوں خوشی وی دی راس نہ آئی، اوئے ونڄ جشن منا ساݙا رب وارث اے۔ شالا ماݨے ماݨ جوانی دا، ہے نیک دعا ساݙا رب وارث۔ پاݨی پیتے کر جھولی وچ سر رکھ کے ایݙے کوڑ نہ مارے کر۔ میکوں سچی سچی ݙس ڈھولا ڳالھ وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے۔ میکوں سچی سچی ݙس ڈھولا ڳالھ وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے۔ چن ملتانے پھریندا ریہے، شاپنگ وی کرویندا ریہے۔ چن ملتانے پھریندا ریہے، شاپنگ وی کرویندا ریہے۔ گھن ݙتی سی تئیں سندھی شال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے۔ ہتھ تیݙے ہے موبائل وے ڈھولا، پیندا ودا ہاویں یار توں رولا۔ ہتھ تیݙے ہے موبائل وے ڈھولا، پیندا ودا ہاویں یار توں رولا۔ جیکوں کیتی تیں چن ماہی کال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے۔ سوٹ گلابی پئی ودا ہاویں، سرخی ہونٹاں اتے لئی ودا ہاویں۔ سوٹ گلابی پئی ودا ہاویں، سرخی ہونٹاں اتے لئی ودا ہاویں۔ کھلے ودے ہن ماہی تیݙے وال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال وے۔ تیکوں ݙیواں ڈھول نشانی، ہتھ اوندے ہتھ وچ تیرا ہے جانی۔ تیکوں ݙیواں ڈھول نشانی، ہتھ اوندے ہتھ وچ تیرا ہے جانی۔ میکوں سمجھ نہ جیندی توں ٻال وے، کل فوٹو تے چھکائے کیندے نال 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 وے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سوہݨا جیہا ہک روایتی ثقافتی گیت سݨدے پئے ہاسے۔ اور اڄوکا، اڳے تاں فوٹو چھکوایا ویندا ہا، فوٹو مشین دے نال چھکیندے ہن، ولا او گھڑیجݨ ویندا ہا، بݨݨ ویندا ہا۔ ہݨ تاں ہر بندے دے ہتھ اچ موبائل ہے، آہدن آنی سیلفی میں گھڑیندے نے، زڑک، زڑک، زڑک۔ ہݨ تاں تبدیلی جو آ ڳئی ہے۔ تبدیلی آ ڳئی۔ جی، بالکل۔ مسئلہ یہ ہے۔ ہاں۔ آصف بھائی، کتنا عرصہ تھی ڳئے موسیقی کریندے؟ تقریباً 2009 کنوں، میٹرک دے بعد۔ میٹرک دے بعد؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، اوندے بعد ولا موسیقی والے پاسے آئے ہو، پڑھائی چھوڑ ݙتی ہاوے یا پڑھدے رہ ڳئے؟ نہیں، ایف اے تک ڳئے سے۔ ایف اے تک ڳئے ہو؟ جی ہاں، جی ہاں۔ اڳوں بی اے تک لڳے ونڄو، ولا اڳوں ایل ایل بی کر گھنو، وکیل وی ہووے، گلوکار وی ہووے۔ انشاءاللہ کیتے پئے اوپن تھرو۔ اوپن دے تھرو کریندے پئے ہو؟ ماشاءاللہ، زبردست۔ کیویں شوق تھیا آصف بھائی؟ اے بچپن وچ ہوندن پئے۔ نہ، اوں ویلے پڑھدے پئے ہوے، آخر والا۔ میٹرک نویں ݙاہویں پڑھدے ہاسے نا اوں ویلے، اوں ویلے احمد نواز چینے دے میکوں ترے ݙو ݙوہڑے آندے ہن۔ ہک او میرا نکیاں لاں دا ڈھولݨا۔ اے گیت آندا۔ اے گیت آندا، ݙوہڑے آندا۔ ٻیو میں پاڳل پیار دی پاڳل ہاں۔ میں نال جھڑے دی کیا ملدی۔ کیا ملدی۔ ہائے، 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 ہائے۔ تے اوں ویلے بزم ادب تھیندا، اڄ دا ماحول تے کائنی سکولیں اچ۔ صحیح ہے۔ لیکن اوں ویلے اساں شرماندے ہاسے۔ تقریباً 2012 وچ میں پہلی سٹیج کیتی ہے۔ 2012 دے وچ؟ 2012 وچ۔ اچھا، اوندے کول پہلے ولا کوئی استاد تے رکھیا ہوسی تساں موسیقی دا؟ نہ، 2012 وچ میں شروع کیتی، اوں ویلے استاد ساݙے علاقے دے جاوید ساحل صاحب۔ اچھا، اچھا۔ جی، انہاں دے کٹھے ترے چار سال انہاں دے کٹھے رہے ہیں۔ اوں توں بعد میݙا شوق جیڑھا او احمد نواز چینا صاحب دا۔ ٹھیک ہے۔ لیکن اوں تک نہیں سے پہنچ سکے، ولا اساں استاد ریاض ثاقب صاحب نال، انہاں نال کیتا۔ چینے صاحب تک کیویں نہیں پہنچ سکے؟ او فقیر تے جیڑھا نا سی، درویش آدمی ہے جیڑھا نا سی۔ درویش ہن، ہک رشتہ دار ہن سر، انہیں فون کیتا ہوئے، ساݙا ہک سنگتی ہے، اوکوں سکھاوݨے۔ انہیں آکھیا ساݙے کول ٹائم کائے نہیں۔ او ٹائم نہیں ہوندا، کنڈ تھپواوݨی پوندی ہے۔ پہلے سر اندر بندہ ونڄے۔ ہاں، مٹھائی تے مطلب کنڈ تھپواوݨی۔ انہیں پورا جواب ݙتے نا، ساݙے کول ٹائم کائے نہیں، تساں کہیں ٻئی اکیڈمی داخل کرا۔ اچھا۔ جی۔ ہݨ ول پچھے اپݨی اکیڈمی بݨائی پئے ہو؟ نہیں، اپݨی کائے نہیں۔ اچھا، ایویں مطلب جی، جی۔ فون دے اتے جی۔ فون تے کر۔ 2012 چ تساں پہلا پروگرام کر گھدا؟ جی، 2012۔ پہلا سٹیج کیڑھے علاقے چ کیتا ہوئے؟ غازی کھوڑ دے سکول ہے، بسم اللہ سٹار سکول ہے، ڈڈو موڑ دے۔ اتھاں ہی مطلب اپݨے مقامی لیول دے اتے اتھاں ہی کیتا۔ چلو اتھاں ڳالھ کوں اڳتے ٹریندے ہیں، سڄݨو چھوٹے جیہے بریک تے ڄلدے پئے ہیں، تہاݙی خدمت چ ول تھیندے حاضر۔ جی سڄݨو، بریک مکے وے کوں اپڑی ہے اور اساں تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ کجھ سڄݨیں دیاں محبتاں ہن، پروگرام دے وچ شامل کریندے پئے ہیں۔ سعودی عرب توں کلیم خان لاشاری صاحب پروگرام کوں پسند کریندن۔ حاجی فیاض خان ماچھی صاحب راجن پور توں پروگرام دا حصہ بݨن۔ جناب لیاقت بلوچ صاحب دنیا پور توں پروگرام کوں پسند کریندن۔ جاوید علی سئیں بہاول نگر توں ہن۔ امان اللہ خان بہاول پور توں پروگرام کوں پسند کریندن۔ حاجی خلیل خان لیہ توں پروگرام دا حصہ بݨن۔ فیاض خان چانڈیہ صاحب کوٹ ادو توں پروگرام کوں پسند کریندن۔ سلیم خان صاحب شاہ جمال توں ہن اور حاکم علی سئیں لاہور توں پروگرام دا حصہ بݨن۔ اللہ یار خان ڈیرہ اسماعیل خان توں ہن۔ عبدالرحمن سئیں ہن کوئٹے توں پروگرام کوں پسند کریندن۔ بدل خان، نصراللہ خان، حفیظ خان کراچی توں محفل کوں ڈھیر ڈھیر پسند کریندن۔ گودا عبدالخالق باغانی صاحب ضلع ڈیرہ غازی خان توں پروگرام دا حصہ بݨن۔ حسن رضا سئیں تونسہ شریف توں ہن۔ ناصر سومرو سئیں پیر فتح شاہ توں ہن اور رب نواز بغلانی سئیں شارجہ خورفکان توں پروگرام کوں پسند کریندن اور خادم حسین سئیں ایں ویلے مسقط توں پروگرام دا حصہ بݨن۔ ملک حق نواز سئیں لاڑ توں پروگرام کوں پسند کریندن۔ ذوالفقار علی سئیں بھچ جھانگرا توں پروگرام دا حصہ بݨن۔ سڄݨو، ایں ویلے مہمان فنکار جناب آصف خان سورانی صاحب بڑا خوبصورت کلام پیش کریندے ٻیٹھن۔ سوہݨے سوہݨے ڳالھیں کیتے نے، اپݨے شوق، کیویں انہاں کوں شوق لڳا، کیویں موسیقی والے پاسے ڳئے، اوں راند کوں وی چھیڑی ٻیٹھے ہیں۔ شاکر صاحب دا ہک قطعہ پیش کریندا پیاں کہ آس امید ناکام نہ تھیوے، یار ولا بدنام نہ تھیوے، چھیکڑی وعدہ ہائی اڄ اوندا، اڄ تے شالا شام نہ تھیوے۔ اور جیڑھے ویلے شام دا ویلھا ہووے، ول بھالا ہووے، انتظار ہووے سڄݨ دا، تے نت بھالے گھن گھن نت ایویں ٻہہ کھولاں وال نماشاں کوں، تیݙی راہ تے ݙیوے ٻال رکھاں، گھن ٻاہواں بھال نماشاں کوں۔ تے جیویں شام کوں کھیݙ تے ول آندن، گھر نکڑے ٻال نماشاں کوں، ساݙا فضل وانگ سریہیں دے ہوندے مرجھا حال نماشاں کوں۔ اور جیڑھے ویلے مطلب بھالا ہووے، انتظار وی ہووے، تانگھ وی ہووے، لیکن سڄݨ دغا کر ونڄے تے ول پچھے انسان ہکا ڳالھ کریندا ٻیٹھا ہوندے کہ بے پھر لوگ ہسے تے ایں واسطے ساݙے نال اے کم تھی ڳئے۔ ݙیہدے آصف خان سورانی صاحب ایں ویلے تساں سڄݨیں واسطے کیا رنگ تولی ٻیٹھن۔ ایسے کیا پیش کریندے پیو؟ گیت میں پیش کریندا پیاں، ٹھیک ہے بے پھر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، سلڑیا ہے۔ واہ۔ اساں اوہے ڳالھ اساں لوک سیاݨے مل گھنݨن۔ ساݙے سیت دے ٻوٹے نئیں پھپھڑے، کجھ ہار کماݨے مل گھنݨن۔ متاں سر دا سئیں کوئی بݨ پووے مویا۔ کجھ ڄاݨݨ ڄاݨے مل گھنݨن۔ تیݙے عابد لاݨے نئیں لاندے، اڄاں سال دے داݨے مل گھنݨن۔ داݨے بھنیاسے ٹور کے سڄݨاں کوں، اساں رڄ رڄ رنیاسے۔ ٹھیک ہے بے پھر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ٹھیک ہے بے پھر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ توں منے یا نہ منے، توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں۔ ٹھیک ہے بے پھر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ٹھیک ہے بے پھر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ دا بھرم، کیونکہ ظاہر ہیں اساں۔ توں منے یا نہ منے، توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں۔ پی کے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ پی کے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، مشہور زمانہ کلام سݨدے پئے ہاسے، ٹھیک ہے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ توں منے یا نہ منے، توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں۔ محمد یونس سئیں پروگرام کوں ڈھیر ڈھیر پسند کرن پنج فیض توں۔ اور عظیم بھٹہ صاحب تونسہ شریف توں پروگرام دا حصہ بݨن۔ محمد قمر سئیں کلور کوٹ ضلع بکھر توں پروگرام کوں پسند کریندن۔ حمزہ غفور سئیں پپلاں ضلع میانوالی توں پروگرام دا حصہ بݨن۔ اور عرفان حلیم صاحب مدینے پاک توں محفل کوں پسند کریندن۔ حاجی بلال سئیں، جانی خان سئیں، پروہ، تحصیل پروہ، ضلع ڈیرہ اسماعیل خان توں پروگرام کوں پسند کریندن۔ اور استاد رشو سئیں بکھر توں محفل کوں پسند کریندن۔ محمد الطاف سئیں مہاݨی ضلع بکھر توں ہن۔ محمد آصف سئیں حافظ آباد توں پروگرام دا حصہ بݨن۔ میاں عبدالرشید سئیں منڈی بہاؤالدین توں پروگرام کوں پسند کریندن۔ عبدالرشید تبسم صاحب جلا جیند ضلع وہاڑی توں ہن۔ ملک اللہ ݙتہ سئیں، ملک ریاض بگڑا، ملک اعجاز بگڑا، وستی بگڑا، تحصیل جتوئی، ضلع مظفر گڑھ دے وچ محفل کوں سجائی ٻیٹھن۔ محمد جہانگیر سئیں جہلم دے وچ ایں ویلے محفل دی چس چیندے ٻیٹھن۔ محمد ارشد سئیں اسلام آباد توں پروگرام دا حصہ بݨن۔ محمد نوید سئیں ٹھٹھہ گرماݨی، تحصیل کوٹ ادو، ضلع مظفر گڑھ توں محفل کوں ڈھیر پسند کریندن۔ ہک قطعہ پیش کریندا پیاں۔ تیݙا جیکر دیدار نہ تھیندا، تیݙا جیکر دیدار نہ تھیندا، میکوں بالکل وی پیار نہ تھیندا۔ ایں قطعے کوں ضرور پورا کریساں، لیکن نکڑے جیہے بریک they بعد۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے اور اساں ݙوجھے گھنٹے دی نشریات دے نال تساں سڄݨیں دی خدمت دے وچ ول تھی ڳئے ہیں حاضر۔ اڄ دی محفل دے ساݙے میزبان فنکار جناب آصف خان سوراݨی صاحب ہن۔ غازی گھاٹ ضلع مظفر گڑھ دے نال تعلق رکھدن اور ٻہوں مٹھڑے سریلے من بھاوݨے فنکار ہن۔ اڄ اساں سڄݨو ٻجھارت پاتی ہئی، اچا پپل چھاترو تے ہیٹھ بہاول کھوہ، اوتری ݙیندی شرارتاں تے نہیں منیندا روح۔ اور جتھوں کول میں بریک توں پہلے ڳالھ کوں تروڑیا ہا، اتھاؤں کول مضطر تونسوی صاحب دا ہک قطعہ پیش کریندا پیاں کہ تیݙا جیکر دیدار نہ تھیندا، تیݙا جیکر دیدار نہ تھیندا، میکوں بالکل وی پیار نہ تھیندا۔ اڄ جوانی جواب نہ ݙیندی، اڄ ٻڈھیپا سوار نہ تھیندا۔ اور اتھائیں ہی فضل سوکڑی صاحب دا ہک کلام دا ٹوٹا تہاݙے ناویں کریندا ڄلاں کہ میکوں تیݙی کوڑی محبت دیاں، تیݙی فرضی محبت دیاں نشانیاں ڳال ڳئے ہاسے، فلانیاں گھن ڳیا ہاویں، فلانیاں ڳال ڳئے ہاسے، چٹے سر وچ نہ ہݨ ساکوں ملاقاتیں دے کانڈھے ݙے، تیݙے در تے اساں اپݨیاں جوانیاں ڳال ڳئے ہاسے، تیݙے در تے اساں اپݨیاں جوانیاں ڳال ڳئے ہاسے، فلانیاں گھن ڳیا ہاویں، فلانیاں ڳال ڳئے ہاسے۔ تے سڄݨو، اول، کیونکہ یار یاریں دا ماݨ ہوندن، یاریں نال بہاراں ہوندیاں رہندن۔ اور میں قطعہ وی ہک پیش کریندا رہنداں، یار دی کیا تعریف کریجے، چندر وی گھٹ ہے، تارے گھٹ ہن۔ کئی دلنور حسین ݙٹھے ہم، یار میݙے توں سارے گھٹ ہن۔ رتے رنگ ہن کاراں دے، اتے جڳ پیا جو آکھے، اساں نوکر یاراں دے۔ سڄݨو، یاریں دا نوکر بݨ کے رہیندے، لیکن یاریں کوں سٹ نہیں گھتیندا، یاریں کوں چھوڑ نہیں ݙیویندا۔ اول آصف خان سوراݨی صاحب ایں حوالے نال اپݨے سریلے انداز دے وچ کیا سنیہڑا پیش کرݨ چاہندے پئن، اور رل مل تے چس چیندے۔ ہر ویلے تانگھاں یار دیاں، ونڄاں یا قاصد بھیڄاں، میݙا رو رو حال بیمار۔ یار باجھوں میݙا جیوݨ کوڑ اے، تے میݙے اندر درد ہزاراں۔ غلام فرید سسی جے رووے، او جیویں وچھڑی کونج قطار۔ آ وے سڄݨاں۔ غلام فرید سسی جے رووے، او جیویں وچھڑی کونج قطار۔ منجھ پار چا ڳئی ہاسے وے سڄݨاں، او ویلے یاد ودن جݙاں نویں نویں لئی ہاسے۔ سٹیندے نئیں ڳل دا ہار ہوندن، اے کملا یار تاں ول یار ہوندن، اے کملا یار تاں ول یار ہوندن۔ سٹیندے نئیں ڳل دا ہار ہوندن، اے کملا یار تاں وت یار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن۔ کسے دا دل ݙکھے تاں درد تھیندے۔ کسے دا دل ݙکھے تاں درد تھیندے۔ اساݙے ہتھ وی کجھ بھار ہوندن۔ وے کملا یار تاں وت یار ہوندن۔ وے کملا یار تاں وت یار ہوندن۔ اے لازم نئیں جو سنگتاں قائم راہون۔ اے لازم نئیں جو سنگتاں قائم راہون۔ محل اسرن تاں ول مسمار ہوندن۔ وے کملا یار تاں وت یار ہوندن۔ وے کملا یار تاں وت یار ہوندن۔ جیویں چھت بنا دربار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن۔ سخی دے نئیں ڳل دا ہار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے مشہور زمانہ رنگ ہئی، سٹیندے نئیں، اے ڳل دا ہار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن۔ جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں ڳاہ ڳاہندے میݙا ہاں لاہندے، جݙاں وقت ݙوپہر آ ٹالھی تے آ کاں ٻاہندے، میݙا ہاں لاہندے، جیویں واہندا پگھر اگھیندا ہیا، اونویں ول واہندے، میݙا ہاں لاہندے۔ جݙاں شاکر چلھ تے نئیں نظریا، اوݙو ݙینہہ لاہندے، میݙا ہاں لاہندے۔ سڄݨو، سݨدے پئے ہاسے ڳاوݨا، ول اساں پیش کر ݙتا تہاکوں شاکر صاحب دا سوہݨا جیہاں ݙوہڑا۔ یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ جتھوں کولوں ڳالھ آصف سورانی صاحب دی تروڑی ہاسے، اتھاں کولوں ولا جڑیندے پئے ہیں۔ انہیں دی ڄبھ توں آخری لفظ ہا کہ محنت دا، اور محنت انسان کوں منزل تک پہنچیندی ہے۔ اچھا، ول مطلب چھینے صاحب تک تساں نہ پہنچ سڳے؟ نہیں، ملاقات نہیں تھئی۔ ملاقات ہی نہیں تھئی؟ ملاقات نہیں تھئی۔ اڄ تک؟ اڄ تک۔ ݙٹھا ہی نہیں وے؟ ݙٹھا، لائیو شو ݙٹھا کائنی سئیں۔ او موبائل ݙیکھ گھندے بس۔ تہاݙے علاقے چ کتنے پروگرام کر ڳئے چھینے صاحب؟ ڈھڳ کر ڳئے۔ جی، جی۔ بس او ایں تھیا ہوسی نا، تہاݙا کتھائیں پروگرام ہوسی، انہاں دا کتھائیں پروگرام ہوسی۔ لالا تو بڑا فقیر آدمی ہے، زبردست قسم دا بندہ ہے۔ ملاقات نہیں تھئی، سک ہے۔ نہیں، سک ہے تو بندہ ہی بس محبتیں دی بھک ہے، ایویں سمجھو۔ ٹک ٹکا دا، ایویں نہیں سی، زبردست بندہ ہے۔ ہݨ تو ول اللہ کوں صحت بخشے، وچوں بیمار تھی ڳئے ہن۔ ساݙی وی ملاقات ایویں سالیں دے بعد ول تھیندی ہے۔ سال گزر ویندن، وت ولدے سال ول آندن، کتھے نہ کتھے لالے دے نال ملاقات تھی ویندی ہے۔ ماشاءاللہ، زبردست۔ اچھا، ایں دورانیے دے وچ کوئی البم شلبم، کیونکہ 2012 اور 2019 مکے وے کوئی، مطلب 20 دی مہر تھیوݨ والی ہے، نیڑے تیڑے آیا ودے۔ کوئی البم شلبم وی آئے میدان وچ؟ ہک گیت ہݨ ریکارڈنگ کرویسوں جی۔ اچھا، اچھا۔ جی، جی۔ البم دا دور ہی نہیں رہ ڳیا، اڄ کل تے جیڑھا تھیندے اوں نیٹ دے اتے زپ ڑپ کر کے لڳا ویندا رہندے جیڑھے۔ کجھ اے ہے نا، گھریلو مسائل ہن تھوڑے جیہے۔ مطلب؟ غربت۔ اچھا۔ ہاں، ایں وجہ کوں رہے ودے ہیں۔ کیا مصروفیات ہوندی ہے ویسے ایندے علاوہ، موسیقی دے علاوہ؟ ویسے زمیندارہ وغیرہ؟ زمیندارہ میں۔ کوئی زمین شمین ہے پئی؟ ترے چار وگھے۔ ترے چار۔ کتنے بھائی وے؟ بھائی ݙو ہیں۔ ݙو بھائی وے۔ جی۔ ابا حضور؟ جی سر۔ کریندن کم کار؟ نہیں، او مر ڳئے، مر ڳئے، پہلے اتھے ملتان رہ ڳئے۔ انہیں مہینہ تک چھٹی ݙے ݙتی ہے۔ اچھا، اچھا۔ جی۔ بھائی ٻیا چھوٹا ہے یا وݙا ہے؟ نہیں، چھوٹے ہیں۔ او پڑھدا پئے یا کوئی مصروف ہے؟ چوتھی کلاس وچ ہیں۔ چوتھی کلاس۔ چوتھی کلاس، مطلب نکڑا بھائی۔ تو تساں ایہو موسیقی والے ہک راند ہے، بس اے شوق وی ہے تے روزی وی ہے تے سارے سلسلے ہن پئے جیڑھے۔ بھئی وی اساں دے کوئی چلو انشاءاللہ نکل ونڄوں۔ نہیں، نہیں، ماشاءاللہ، اڄ تے تساں چنڳے۔ اے وݙی کامیابی ہے، ہک دفعہ چکر لا ڳیا میں، بندہ گھن آئے تاں وسیب چینل تے۔ پھر ہوں 2016 وچ جولائی چ آیا سے، میں 27، 28 جولائی ہے۔ انہیں آکھیا اگست دا مہینہ ٹوٹل پروگرام ہے، میں توکوں ول ݙسیسوں بعد وچ۔ ول میں ملتان ٻیا۔ کیندے نال آیا ہوئے؟ کون تو گھن آیا؟ انہیں آکھیا ملغانی صاحب تے جلدے پئے۔ جی، جی، سارا دوست ہے کوئی۔ اچھا۔ تہاݙا ناں کہ ٻیا کوئی آئی انہیں دا۔ اچھا، اچھا۔ میں کریندے ہوٹل تے کم۔ اچھا، اچھا۔ جی، جی، مزدوری کریندے رہنے ہیں نا۔ اچھا، مزدوری۔ جی، مزدوری کیتی ہے بہت ساری۔ اچھا۔ جام صاحب انہیں میں گھن آئے تھے۔ پر مسٹیک تھی ڳئی، بھلا میں چھوڑ ڳیا ملتان۔ اچھا، چلو، جام صاحب تہاݙے دوست ہن، اݙاہو دے کݙاہو دے؟ نہیں، نہیں، ہوٹل تے واقفیت تھئی۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی۔ او واقفیت جو تھئی ہے، ولا تہاکوں اتھائیں گھن آئے، مطلب۔ گھن آئے۔ ول اتھاں اگست دا مہینہ، اوکے۔ او گزر ڳئے 2016، ہݨ 19 اگست ہے۔ لیکن اساں کیویں ول ٹکرے ہیں تہاکوں؟ جی، جی۔ ہیں ول؟ ٹکرے ہیں کہ ولا آپ گھن تے آئے ہیں تہاکوں۔ کمال تے تھی ڳئے نا سی۔ بالکل، محبت ہے تہاݙی۔ اور میری تو پوری کوشش ہوندی ہے کہ بھئی، میں جتنا کہیں کوں تعاون، کہیں فنکار نال کر سڳاں، او میں تعاون کریندا۔ ٹک ٹکا کے کریندا۔ صرف تہاکوں اتھاں گھن کے نہیں آیا۔ میری وݙی کامیابی ہے، میں اسٹیج تے آ ڳیا۔ واہ واہ، واہ واہ، زبردست۔ اور انشاءاللہ کامیابی ہے تہاݙی۔ انشاءاللہ، ارادے پختہ ہن سارے۔ ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، طلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ کمال ہے۔ سڄݨو، چھوٹے جیہے بریک تے ڄلدے پئے ہیں، تہاݙی خدمت وچ ول حاضر۔ جی سڄݨو، بریک مک ڳئی ہے، تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے۔ اور شاعر بڑے باریکی دے نال، بڑی نفاست دے نال ݙیہدے اور جچیندے پرکھیندے ول اپݨے سوچ دے وچ انہیں کوں، اوں لفاظی کوں انیندے، ول لکھدے، ول گلوکار ون پونے انداز دے وچ اوکوں اپݨے سریلے رنگ دے وچ پیش کریندے۔ شہزادہ آصف سئیں دا وچوں ہک گیت مشہور تھیا، کیڑھی چکی دا اٹا توں کھاندا ودیں۔ اور اڄ کل ہک ٻیا گیت ہے، جیڑھا کہ اساں آصف سورانی صاحب کولوں سݨسوں۔ اور ایندے وچ اے ہے کہ بھئی، شاعر جیں ویلے ݙٹھے کہیں انسان the colour تے اوندا رمز رموز سارے ݙٹھے نس، ول ہک سوال کیتے سی، اوندے کولوں سوال کیتے۔ سوال کیا کیتے؟ کتھوں دا پاݨی پیندا پئیں یار؟ اے آہدن اسے یار، فلانی جاہ تے ڳئے ہیں، اتھوں دا پاݨی بڑا چنڳا ہا، پاݨی لڳ ڳئے، شکل چنڳی تھی ڳئی ہے۔ جیویں پشاور دا پاݨی بڑا زبردست ہے۔ میں تے خاص طور تے 15 ݙینہہ پشاور لا آواں تے 16ویں ݙینہہ سنڄݨیج وی نہ۔ واہ واہ۔ پشاور دا بڑا اچھا پاݨی ہے، بڑا زبردست۔ تے سڄݨو، ایں ویلے جیڑھا اساں گیت سݨݨ والے ہیں، اوں توں پہلے ہک سوہݨا جیہاں ݙوہڑا تہاݙے ناویں کر ݙیواں۔ تیݙی ساک متاں بدنام تھیوے، تیݙے شہر دا آوݨ چھوڑ ݙتے۔ ونگ ویݨ کیتے وچ ویݨی دے، اکھ کجلا پاوݨ چھوڑ ݙتے۔ تنی نک دی پپ پردھان پلی، کن ٻٹ پرچاوݨ چھوڑ ݙتے۔ شیراز نئیں مینڈھیاں چس ݙیندیاں، سر تیل دا لاوݨ چھوڑ ݙتے۔ جھمکے تولے دے عادت بݨ ڳئی اے، ہتھ چمڑن ڈھولے دے۔ تے سڄݨو، اول آصف سورانی صاحب ایں ویلے کیا پیش کریندے پن، پچھدے۔ ایسے کیا پیش کریندے پیو؟ میں گیت پیش کرݨا چاہاں، کتھوں دا پیندا پیاں پاݨی وے، ݙینہاں ݙینہاں دے وچ جانی وے، چٹا وے چٹا تھیندا ونڄے، ماکھی توں مٹھا مٹھا تھیندا ونڄے۔ آہا ہا ہا، کیندا لکھیا ہویا سی؟ بسمل۔ بسمل صاحب دا۔ بسمل صاحب۔ واہ واہ۔ نہ دل کوئی کچ دا زیور روندن وو، نہ ترٹیاں کھڑک سݨیندن، نہ کھٹ کے قبراں پیار دیاں، اوئے دل ونڄ کے دفن کریں۔ اے اݙاݨ ترٹ دن سڄݨاں دے، جݙاں رنگ خوشنود وٹیندن۔ مک ویندی اے زندگی ترٹن جو دل، اوئے بندے کتھے وت جڳ تے جین۔ کتھوں دا پیندا پیاں پاݨی وے، ݙینہاں ݙینہاں دے وچ جانی وے۔ کتھوں دا پیندا پیاں پاݨی وے، ݙینہاں ݙینہاں دے وچ جانی وے۔ چٹا وے چٹا چٹا تھیندا ویندے، چٹا وے چٹا چٹا تھیندا ویندے، ماکھی توں مٹھا مٹھا تھیندا ویندے۔ کتھوں دا پیندا پیاں پاݨی وے، ݙینہاں ݙینہاں دے وچ جانی وے۔ جیڑھی منجھیں دا ݙدھ پیندا اے، ساکوں نہ اکا سنڄاݨیندا اے۔ جیڑھی منجھیں دا ݙدھ پیندا اے، ساکوں نہ اکا سنڄاݨیندا اے، ساکوں نہ اکا سنڄاݨیندا اے۔ کیاݨے ݙٹھا ݙٹھا تھیندا ویندے، کیاݨے ݙٹھا ݙٹھا تھیندا ویندے، ماکھی توں مٹھا مٹھا تھیندا ویندے۔ کتھوں دا پیندا پیا پاݨی وے، اے آندے آندے وچ جانی وے۔ جݙاں دا چڑھائے خمار وے، لوکاں دے دلاں وچ یار وے۔ جݙاں دا چڑھائے خمار وے، لوکاں دے دلاں وچ یار وے، لوکاں دے دلاں وچ یار وے۔ روز توں جھکا جھکا تھیندا ویندے، روز توں جھکا جھکا تھیندا ویندے، ماکھی توں مٹھا مٹھا تھیندا ویندے۔ کتھوں دا پیندا پیا پاݨی وے، ݙیہاں ݙیہاں دے وچ جانی وے۔ منگاں جو بسمل پیار وے، ݙیندے توں کر انکار وے۔ منگاں جو بسمل پیار وے، ݙیندے توں کر انکار وے، ݙیندے توں کر انکار وے۔ ایں ڳالھوں نکا نکا تھیندا ویندے، ایں ڳالھوں نکا نکا تھیندا ویندے، ماکھی توں مٹھا مٹھا تھیندا ویندے۔ کتھوں دا پیندا پیا پاݨی وے، ݙیہاں ݙیہاں دے وچ جانی وے۔ کتھوں دا پیندا پیا پاݨی وے، ݙیہاں ݙیہاں دے وچ جانی وے۔ چٹا وے چٹا چٹا تھیندا ویندے، چٹا وے چٹا چٹا تھیندا ویندے، ماکھی توں مٹھا مٹھا تھیندا ویندے۔ کتھوں دا پیندا پیا پاݨی وے، ݙیہاں ݙیہاں دے وچ جانی وے۔ کتھوں دا پیندا پیا پاݨی وے، ݙیہاں ݙیہاں دے وچ جانی وے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے سوہݨا جیہاں ڳاوݨا، یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ میکوں درداں کیتے ادھ مویا، میݙے درد ونڈا، میکوں آسرا ݙے۔ میکوں درداں کیتے ادھ مویا، میݙے درد ونڈا، میکوں آسرا ݙے۔ میݙے اڄڑیے پڄڑیے حال اتے کر ترس ذرا، میکوں آسرا ݙے۔ چا پردہ بے پرواہی توں تے میݙے پھیر نگاہ، میکوں آسرا ݙے۔ نمھی تئیں تئیں شاکر ٹر سڳدا، میݙے نیڑے آ، میݙے نیڑے آ، میکوں آسرا ݙے۔ سڄݨو، آصف سئیں کولوں پچھدے ہیں۔ اچھا آصف بھائی، پہلا پروگرام تاں تساں اپݨے علاقے دے وچ اتھائیں کیتا، اوندے علاوہ ول آخر اتنا عرصہ تھی ڳئے، پاکستان دے کیڑھے کیڑھے علاقے دے وچ پروگرام کرݨ دا موقع بݨے؟ چوک منڈے تک ڳئے ہیں۔ چوک منڈے ڳئے ہو؟ جی، ڈی جی خان دا۔ ڈی جی خان وی ڳئے ہو، چوک منڈے وی ڳئے ہو، مظفر گڑھ اپݨا ضلع ہے تہاݙا۔ اپݨا ضلع ہے۔ ایݙے ملتان والے پاسے ایݙے۔ اڄ جیڑھے سٹیج دے اتے آئے ٻیٹھے ہو، ایں اڄ دے پروگرام دے بعد تے سمجھو وت پچھے پورے جڳ جہان دے وچ جی، بالکل۔ موقع بݨسی۔ انشاءاللہ۔ دوست سڄݨ تہاکوں یاد کریسن، اپݨے خوشیاں دے وچ تہاکوں سݙیسن، محفلاں تھیسن، غربت ٹل ویسی انشاءاللہ۔ انشاءاللہ، ارادے پکے ہن سارے۔ پکے ہن انشاءاللہ۔ کوشش کرو ہک تے نال نال جیڑھی پڑھائی ہے تہاݙے ایں سلسلے کوں جاری رکھو۔ انشاءاللہ۔ اور کوشش کرو، چھوٹے بھائی پڑھیندے پئے ہو، چوتھی جماعت دا بچہ ہے، ماشاءاللہ، اوکوں پڑھائی رکھو۔ ایجوکیشن ہی انسان کوں شعور وی بخشیندی ہے، بالکل۔ اور تعلیم ہی انسان دی غربت ٹال ݙیندی ہے۔ بے شک۔ کیونکہ اپݨا بکھ تس مٹاوݨ دے جیڑھے رنگ ڈھنگ ہن، جیڑھے راہ رستے ہن، او تعلیم ہی ݙسیندی ہے۔ بالکل۔ ٹالݨ دے۔ کیونکہ علم سمندر ہے اور علم شعور دا ناں ہے، تعلیم شعور دا ناں ہے۔ اور جیڑھے علاقے دے وچ تعلیم ہوسی، اتھاں امن وی ہوسی، اتھاں ترقی وی ہوسی، اتھاں خوشحالی وی ہوسی، اتھاں سکون وی ہوسی، سارا کجھ۔ جیویں ساݙے تونسہ شریف، تحصیل تونسہ، منی یونان آکھیا ویندے، تعلیم دے حوالے دے نال، مطلب ایجوکیشن ریشو، میݙے خیال دے مطابق میں اڄوکے دور دے وچ کوئی ایسا بندہ کوئی نہیں جیڑھا جیندے کولوں میں پچھاں تے او آکھے سئیں میں ان پڑھ ہاں۔ جی، بالکل۔ تحصیل تونسہ شریف دے وچ۔ اور ایہا وجہ ہے کہ الحمدللہ اتھاں امن ہے، اتھاں شرارتاں نہیں ہوندیاں، اتھاں جھیڑے جھگڑے نہیں ہوندے، اتھاں قتل و غارت نہیں ہوندی، اتھاں محبتاں، چوری چکاری نہیں ہوندی، اتھاں ڈکیتی دے سلسلے نہیں ہوندے۔ لوگ اپݨا سامان ہائی ایس تے بھیج ݙیندن، آہدن فلانے سٹاپ تے لہا رکھیں، کھاد دیاں بوریاں ہن، اے بھئی اے کھنڈ ہے، اے پتی ہے، اے گڑ ہے، اے سبزی ہے، اے فروٹ ہن۔ او اے وی لہا رکھیں، اتھے سٹاپ تے لہا رکھدن، 4، 4، 5، 5، 6، 6 گھنٹے دے بعد لوگ ونڄ کے اتھوں سٹاپ تے چیندن۔ لوگ ݙیہدے ویندے رہندن، لیکن اوں چیز دے نیڑے نہیں ویندے۔ وجہ کیا ہے؟ وجہ ہے کہ تعلیم یافتہ لوگ ہن۔ سڄݨو، چھوٹے جیہے بریک تے ڄلدے پئے ہیں، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی سڄݨو، بریک مکی ہے اور اساں تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ جناب آصف سوراݨی صاحب کولوں پچھدے ہیں کہ ایں ویلے کیڑھا گیت تیار کیتی ٻیٹھے ہیں، کیڑھا گیت ہے؟ اسے بچپن دا میں گیت ٻہوں پسند کردا، میں احمد اچھینے صاحب دا، میرا نکے آلا دا ڈھولݨا۔ اوں ویلے کیسٹاں دا رواج ہوندا، ٻہوں مزہ کریندا۔ جی جی، او پٹی والے کیسٹاں ہوندیاں ہن، پھس ویندیاں ہن، تے ولا انہیں کوں نئوں پالش نال بݨیندے ہاسے۔ کتھائیں لڳا پیا میں غور نال سݨدا ہاں، اوں ویلے ٻی کیفیت تھی ویندی ہے۔ واہ واہ، گزرا زمانہ سدا یاد آندے، میں جتنا بھلینداں ولا یاد آندے۔ میکوں کینی پتہ خدا کون ہے امجد، جݙاں تیکوں ݙیہداں خدا یاد آندے۔ تے سڄݨو، اول سݨدے پئے ہیں آصف سوراݨی صاحب کولوں انہیں دا پسندیدہ ہک ڳاوݨا، رل مل تے چس چیندے ہیں۔ تیݙا وعدہ آ ہو، اساں جٹ راہسوں۔ اے اوکھا موڑ توں نکھڑیا ڳئے، سب رشتے پیت پریت والے، ہک پل وچ تروڑ کے نکھیڑیا ڳئے۔ اوئے میݙیاں سنگتاں نال عذابیں دے، میݙا سانول جوڑ کے نکھڑیا ڳئے۔ توں محسن کینجھیاں یار ہاویں، اوئے جیڑھا یار کوں چھوڑ کے نکھڑیا ڳئے۔ میݙا نکیاں لا دا ڈھولݨا، میݙا نکیاں لا دا ڈھولݨا، مینوں کنڈے اچ نہ آ رولݨا، مینوں کنڈے اچ نہ آ رولݨا، میݙا نکیاں لا دا ڈھولݨا، میݙا نکیاں لا دا ڈھولݨا۔ چھڈ کے جہان پیار تیݙے نال پایا ہے، تیݙے نال پایا ہے۔ چھڈ کے جہان پیار تیݙے نال پایا ہے، تیݙے نال پایا ہے۔ تیݙے پچھے جوڳی والا حال میں بݨایا ہے، حال میں بݨایا۔ ساکوں رانجھے وانگوں نہ آ رولݨا، ساکوں رانجھے وانگوں نہ آ رولݨا، میݙا نکیاں لا دا ڈھولݨا، میݙا نکیاں لا دا ڈھولݨا۔ وانگوں تیکوں ڳولݨا، میں تاں سسے وانگوں تیکوں ڳولݨا، میݙا نکیاں لادا ڈھولݨا، میݙا نکیاں لادا ڈھولݨا۔ وعدے وفا دے تیکوں بھل ڳئے نے، تیکوں بھل ڳئے نے۔ رو رو اکھیاں دے ہنجوں مک ڳئے نے، ہنجوں مک ڳئے نے۔ تیݙے پیار والے خط جݙاں کھولݨا، تیݙے پیار والے خط جݙاں کھولݨا، میݙا نکیاں لادا ڈھولݨا، میݙا نکیاں لادا ڈھولݨا، میݙا نکیاں لادا ڈھولݨا، میݙا نکیاں لادا ڈھولݨا۔ واہ واہ، واہ واہ، ہک تیر لڳا وچ سینے دے، کوئی خبر نہ ہئی جو کہیں ماریے۔ ہک تیر لڳا وچ سینے دے، میکوں خبر نہ ہئی، کوئی خبر نہ ہئی، کوئی خبر نہ ہئی جو کہیں ماریے۔ میݙے سنگتیں آکھیا، پکڑ گھنو اوں ظالم کوں، اے جئیں ماریے۔ میݙے سامݨے غیر جو گزرے ہن، میں آکھے، یار انہائیں ماریے۔ اتوں چن شاکر دا پہنچ ڳیا، فخریج کے آکھیس، میں ماریے۔ سڄݨو، ہک طارق صاحب دا وی ݙوہڑا تہاݙے ناویں کر ݙیواں۔ بڑا زبردست قسم دا کہ میکوں قول نہ ݙے، نہ وعدہ کر، اے پلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ تیں ٻاجھوں راول روہی وچ، روح رلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ تے سݨ گھنسیں موئی دا پر تیݙا، ہاں ہلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ بس طارق ونڄݨ نہ ݙیندی میں، تیں ولݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ سڄݨو، جتھاں اساں سرائیکی ٻولی کوں نشابر رنگ بخشیندے ٻیٹھے ہوندے ہیں، اتھاں سرائیکی ثقافت دے رنگیں کوں وی سنڄاپو رنگ ݙیوݨ دی کوشش کریندے ٻیٹھے ہوندے ہیں۔ میکوں بڑی خوشی تھئی ہے کہ علاقے ونڄݨی تھئی ہے، اپݨے وطن آلے پاسے، اپݨے وستی آلے پاسے، تے اتھاں کبڈیاں ݙٹھن، میلے ݙٹھن، دودے ݙٹھن، مطلب اے کوݙی کوݙی، گسنی، نلی پکڑݨ جیکوں آہدن، پتھر چاوݨ، وٹا چاوݨ، مطلب اے سارے، اے ساݙے کلچرل روایتی گیماں ہن۔ گیٹی ݙنا وی ایں دفعہ کھیݙ کے ݙٹھے سے، کمال تھی ڳئے۔ ولا ڈاں ݙنا جیکوں اساں آہدے سے، کھڑو چا کے، اوندے نال وی گیماں شیماں کھیݙے سے، بہرحال بڑی چس آئی ہے۔ اور میݙا ہک سنیہڑا ہے، ہک پیغام ہے، کیونکہ اساں تعلیمی لحاظ دے نال تے وکھو وکھ تھی چکے ہیں۔ ٻال ساݙے مسجد دی بجائے، مسجد کلام پاک پڑھݨ دی بجائے گھر اچ قاری صاحب آ کے ٻالیں کوں پڑھیندے۔ اور سکول وکھو وکھ، جیڑھا کجھ پھردا بندہ ہے، جیندے کول چار ٹکے ہن، اوندا ٻال انگریزی سکول اچ ویندے۔ جیڑھا شودا غریب آدمی ہے، اوندا ٻال سرکاری سکول اچ ویندے۔ کیونکہ سرکاری طور دے اتے سابقہ دوریں دے وچ فرق رکھ ݙتا ڳیا کہ بھئی نصاب وی سارے ملک دا ہکو کوئے نہ۔ ہݨ اللہ کریسی موجودہ حکومت دا جیڑھا انہاں دا منشور وچ شامل ہے کہ یکساں نظام تعلیم ہووݨا چاہیدے، ہکو نصاب ہووݨا چاہیدے۔ اصل جیڑھی وجہ ہے کہ جیڑھی شے میں جیڑھا سنیہا ݙیوݨ چاہندا پیاں کہ اڳے تاں ساݙے ٻال مسجد وچ ونڄ کے سویر نال یا ݙوجھے ٹائم پیشیں دیگر دے ٹائم مسجد دے وچ کٹھے تھی ویندے ہن، ہک ݙوجھے دے نال سنڄاݨ انہاں دی ودھ ویندی ہے۔ یا ول او کٹھے تھی ویندے ہن، مطلب ہکے سکول وچ پڑھدے ہن۔ لیکن ہݨ نہ او سلسلہ رہ ڳیا، نہ او سلسلہ رہ ڳیا۔ تے ہکو ہی سلسلہ ہے کہ ہک ݙوجھے دے نال پیار محبت ودھاوݨ دا ہکو ہی ڈھنگ ہے۔ او اے ہے کہ کہیں دا ٻال انگریزی سکول وچ ولے یا کہیں دا ٻال سرکاری سکول وچ ولے، تے او کم از کم انہیں کوں اپݨے محلے دے وچ، اپݨی وستی دے وچ، اپݨے ویڑھے دے وچ، اپݨے وسبے دے وچ، اپݨے وسیب دے وچ وسیبی جیڑھیاں کھیݙاں ہن، انہیں کوں رل مل تے کھیݙݨا چاہیدے۔ کٹھے کھیݙݨا چاہیدے۔ ایندے نال محبت ودھدی ہے، ایندے نال پیار ودھدے، ایندے نال خلوص ودھدے۔ جیویں جیویں ٻال پلدے، اونویں اونویں محبت پلدی رہ ویندی ہے۔ ٻال ہی جوان آ تھیندے تے محبت ہی جوان آ تھیندی ہے۔ اور جیڑھی او جوان محبت ہوسی، او کݙاہیں نفرت اچ نہیں وٹیج سڳدی۔ سڄݨو، نفرت کوں مٹا کے محبت دی ڳالھ کریندے ہیں، لیکن نکڑے جیہے بریک they بعد۔ جی سڄݨو، بریک مکی ہے، پروگرام دا ویلھا وی بالکل توڑ کوں اپڑا ہے۔ میں محبت تے نفرت دی ڳالھ ٻیٹھا کریندا ہمی تے اتھاں اپݨا دلنور پوری صاحب دا ہک قطعہ پیش کریندا پیاں، کیونکہ میݙی کوشش ہوندی ہے کہ جیڑھی ڳالھ ٹردی پئی ہے، جیڑھا لفظ ٹردا پئے، اوں لفظ کوں لفظ دے نال جڑیجے، ڳالھ کوں ڳالھ دے نال سلہاڑ ݙیویجے تے اوندے نال سݨہپ آ ویندے، ڳالھ مہاڑ اچ سݨہپ آ ویندے، محفل اچ سݨہپ آ ویندے۔ کر نفرت منہ نہ موڑیا کر، اے وی ہک پیغام ہے، اے وی ہک سنیہڑا ہے۔ کر نفرت منہ نہ موڑیا کر، اخلاق دا رشتہ جوڑیا کر۔ دلنور ہے دل وچ رب وسدا، توں دل نہ کہیں دا تروڑیا کر۔ اے ہک سنیہڑا ہے کہ کہیں دا دل نہیں تروڑنا چاہیدا، کیونکہ دل وچ رب وسدے۔ اور سڄݨو، ایں ویلے پروگرام دا ویلا توڑ کوں اپڑݨ آلے، کوشش کریندے ہیں کہ ݙو گیت سݨ گھندے ہیں۔ ایں ویلے کیڑھا گیت پیش کریسو سئیں؟ وے دل بڑا ݙریا ودے، ماہیا ساکوں چھوڑو تاں نہیں۔ ہائے، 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 ہائے۔ دل بڑا ݙریا ودے کہ ماہیا ساکوں چھوڑو تے نہیں۔ ماہیا ایویں نہیں چھوڑ سڳدا جب تک کوئی قصور نہ ہووے۔ بندہ اوں قصور کوں، جیڑھا قصور ہووے، اوکوں پھلور کے، اوکوں پلے پاوݨا چاہیدے تے ولا ماہیا کوں ݙسا ݙیوݨا چاہیدے کہ بھئی اے غلطی کوتاہی تھئی ہے، اے نہ تھیسی۔ تے لہذا ول پچھے اے وی چیز نہ آسے کہ بھئی جیڑھا نا کتھائیں چھوڑو تے نہیں۔ ماہیے جیڑھے محبتیں آلے لوگ ہوندن، پرخلوص لوگ ہوندن، جیڑھے نیک نیت لوگ ہوندن، جیڑھے ایماندار لوگ ہوندن، او سنگتاں نہیں چھوڑیندے رہندے۔ او چھوٹی جہی ڳالھ دے اتے، سنجی جہی ڳالھ دے اتے زندگی دا تعلق نہیں چھوڑیندے رہندے۔ کیونکہ اگر او چھوٹی جہی ڳالھ دے اتے زندگی دا ہک اچھا تعلق چھوڑ ݙیون تے ایکوں اچھائی نہیں آکھیا ویندا۔ کیونکہ اچھائی اے ہے کہ اوں چھوٹی جہی غلطی کوں ولا تساں برابر کرو، اوکوں بیلنس کرو، تاکہ او ولا غلطی اوں انسان کولوں نہ تھیوے، لیکن او تہاݙا تعلق، او تہاݙی محبت دا رشتہ او ٹردا رہ ونڄے۔ جیکر کوئی چھوٹی جہی غلطی دی بنیاد دے اتے اگر کوئی تعلق تروڑ ݙیندے، رشتے ختم کر ݙیندے، تے میں اے آہداں کہ او انسان ہی سب توں وݙی غلطی کریندے، جیڑھا چھوٹی جہی غلطی دی بنیاد دے اتے رشتہ تروڑ ݙیوے، تعلق چھوڑ ݙیوے۔ تے سڄݨو، ہک سیاݨے دا کلل وی پیش کیتی ڄلاں کہ سیاݨے دے اکھاݨ ہن کہ جیڑھا بندہ اپݨی گھر آلی کوں رسا کے جھیڑے نال، جھڳڑے دے نال سوہرے دے گھر تے چھوڑ آوے، پیو ماء دے در تے ٻلہا آوے، او انسان بے وقوف ہے۔ اور جیڑھا بندہ، ݙوجھے نمبر دے اتے، جیڑھا بندہ اپݨی ہستی کولوں وݙے انسان دے نال تعلق، دوستی، یاری رکھے، او وی بے وقوف ہے۔ اور جیڑھا بندہ ہک کم خود کر سڳدا ہووے اور کہیں ٻئے کوں او کم ݙسے، او وی بے وقوف ہے۔ ولا ہک دفعہ ݙسا ݙیواں کہ جیڑھا بندہ اپݨی گھر آلی کوں، اپݨی ذال کوں، اپݨی بیوی کوں جھڳڑا کر کے، رسا کے، پیو ماء دے در دے اتے پیکیں چھوڑ آوے، او انسان بے وقوف ہے۔ اے سیاݨیاں ڳالھ کیتی ہے۔ جیڑھا بندہ اپݨی ہستی کولوں وݙے لوگاں نال تعلق رکھے، او وی بے وقوف ہے۔ اور جیڑھا بندہ ہک کم خود کر سڳدے تے او کم آپ نہیں کریندا، کہیں ٻئے کوں ݙسیندے، او وی بے وقوف ہے۔ انہاں تریہاں ڳالھیں کولوں بچݨا چاہیدے، اپݨے گھر کوں وساوݨا چاہیدے، اپݨے لیول they لوگاں دے نال تعلق جوڑنا چاہیدے، اور جیڑھا کم خود کر سڳدے ہو، او خود کوں کرݨا چاہیدے۔ ایں ویلے سئیں، سڄݨو، سوہݨا جیہاں ڳاوݨا سݨدے پئے ہیں، اور چھوٹے چھوٹے ڳالھیں دے اتے چھوڑ وی نہیں ݙیوݨا چاہیدا تعلق۔ صحیح۔ ڳئے ٻاجھرے پک ماہیا، چھوڑ ضرور ویسیں، میکوں پوندے شک ماہیا۔ وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑو تاں نہیں۔ اکھیاں دے وچ ہنجھ راہندی وی نہیں، کوئی شے ساکوں ہݨ بھاندی وی نہیں۔ کیتی اے ساݙی کتھے ٻوڑ تاں وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں ہو، وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں۔ اکھیاں دے وچ انج راہندی وی نئیں، کوئی شے ساکوں اوڑے بھاندی وی نئیں، کیتی اے ساݙی کتھے موڑ تاں نئیں۔ وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں۔ وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں۔ غیراں دیاں ڳلاں او منیندا ودے، رات دیاں ہنجوں رویندا ودے۔ غیراں دیاں، غیراں دیاں ڳلاں او منیندا ودے، رات دیاں ہنجوں رویندا ودے۔ ݙکھاں نال سانگے ہوئے، ݙکھاں نال سانگے ساݙے جوڑ تاں نئیں۔ وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں ہو، وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں۔ منگدا انہاں دے او تھلے ودے، نویں ݙکھیندا ساکوں تھلے ودے۔ منگدا انہاں دے او تھلے ودے، نویں ݙکھیندا ساݙے تھلے ودے۔ ساݙے چھلے ہوئے، ساݙے چھلے کتھے موڑ تاں نئیں۔ وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں ہو، وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں۔ ہتھ ٻدھ میں تے عمران پچھاں، اے ڳل کیں توں میݙی جان پچھاں۔ ہتھ ٻدھ میں تے عمران پچھاں، اے ڳل کیں توں میݙی جان پچھاں۔ اصلوں توں لڳیاں، اصلوں توں لڳیاں تروڑ تاں نئیں۔ وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں ہو، وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں۔ اکھیاں دے وچ انج راہندی وی نئیں، کوئی شے ساکوں اوڑے بھاندی وی نئیں، کیتی اے ساݙی کتھے موڑ تاں نئیں۔ وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں۔ وے دل بڑا ݙرا ودے، وے ماہیا ساکوں چھوڑ تاں نئیں۔ واہ واہ، واہ واہ۔ سڄݨو، پروگرام دا ویلا بالکل توڑ کوں اپڑ ڳئے اور اڄ اساں ٻجھارت پاتی ہئی، اچا پپل چھاترو، ہیٹھ بہاول کھوہ، اوتری ݙیندی شرارتاں تے نہیں منیندا روح۔ ایندا جواب ماکھی ہے اور جیکوں اساں شہد سݙیندے ہیں، ماکھی۔ اور ایندا جواب تھی ڳیا سڄݨو۔ میں اڄ دی محفل دے میزبان فنکار جناب آصف خان سورانی صاحب دا تہاݙی طرفوں، اپݨی طرفوں، وسیب رنگ دی پوری ٹولی طرفوں ڈھیر ڈھیر دعائیں تے محبتیں دے نال شکریہ ادا کریساں سئیں۔ وسدے رہو، آباد تے شاد رہو۔ چھیکڑی گیت تیار کر ٻہو بغیر ݙوہڑے دے۔ اور سڄݨو، اڄ جنہیں سڄݨیں محفل کوں ساز کیتے سازیں دے اتے، میں انہاں دا وی دلی طور تے مشکور ہاں۔ طبلے دے اتے استاد ریاض سئیں، جناب دا ٻہوں ٻہوں شکریہ۔ ڈھولک دے اتے منشو بلوچ صاحب، جناب دا وی ٻہوں ٻہوں شکریہ۔ اور کی بورڈ دے اتے ظفر علی خان، جناب دا وی ٻہوں ٻہوں شکریہ۔ سڄݨو، ایندے نال ہی اپݨے میزبان عارف ملغاݨی کوں وسیب رنگ دی پوری ٹولی دے نال ڈھیر ڈھیر دعائیں تے محبتیں دے نال کل تک کیتے ݙیسو اجازتاں۔ کل انشاءاللہ دھرتی دے خوبصورت فنکار دے نال تہاݙی خدمت اچ تھیسوں حاضر۔ اپݨا رکھیسو خیال، اپݨی سوہݨی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا۔ رل کے نعرے دا جواب تے ایویں ڈائریکٹ گیت، پاکستان زندہ باد۔ میکوں ڳل نال لا ونڄ مونجھائیے، دیدار کرا ونڄ مونجھائیے، میݙی مونجھ لہا ونڄ مونجھائیے، میں ڈھولا ݙاڈھی مونجھی آں، میں ڈھولا ݙاڈھی مونجھی آں، میں ڈھولا۔ تھک ڳئی آں راہ ݙیہدے ݙیہدے، تھک ڳئی آں راہ ݙیہدے ݙیہدے۔ تھک ڳئی آں راہ ݙیہدے ݙیہدے، تھک ڳئی آں راہ ݙیہدے ݙیہدے۔ کیڑھے ݙینہہ توں آسیں ڈھولا، مکسی سک تے ساݙا رولا۔ تیکوں اپݨے کول ٻلہیساں میں، تیکوں دل دا حال سݨیساں میں۔ اڄ ساری مونجھ لہیساں میں، میں ڈھولا ݙاڈھی مونجھی آں، میں ڈھولا۔ روپ سروپ دی